اسان وارا ڇورا چپ ڪڍيون ويٺا آهن. بابا مون کي نواب شاهه مان ڊاڪٽرياڻي. ڇو تون بلڊ پريشر چيڪ ڪرائيندين ڇا؟ اها وت ئي نه هلاء ڪندو چئي سائين کان تنهنجو بلڊ پريشر ڪونه هلاء. جو لڙڪيان داڙهي والي لڙڪو ڪو پسند نهين ڪرتي ان ڪي ليي شيرو ڪي ساٿ صرف شيرنيان جچتي هي بڪريان نهين. بجلي عوام جي آ نه تهان اهو تهان ڇو ٿا استعمال ڪيو ايتري. عوام جي پيء جي آ بجلي. بجلي اسان جي آ پگهارون به جيڪي توهان جون ملازم آهيون اسان. ايڏيون وڏيون پگهارون به توهان جون، توهان کي ميڊيڪل الائونس به ملي، هر قسم جو توهان کي گهر جو هائوس رينٽ به الائونس به ملي. وار وکيري آلا ڪلهن تي، مينديء جا ڪڍي گل هٿن تي. جڏهن گهمڻ لئه ٿيندو تيار هوندين پريشان ڪندو. رڪشي پي چڙ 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 ميري رڪشي پي چڙ تجهي لي جائون شهر شاپنگ ايسي ڪرائون مزا آئي گا ميري رڪشي پي. توهان جو زور وري انگريزيء تي آ. B com, C com, T com, one com, پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، انگريزي وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻرو. اسان جو جسم هي سهڻو مٽيء جو ڍير ٿي ويندو، پرين پيارن کي پيارو پو وري ٻيو ڪير ٿي ويندو. هي محبت هي مٺيون ڳالهيون اٿئي سڀ عارضي جاني، هي سهڻن جون سٺيون ڳالهيون اٿئي سڀ عارضي جاني. زمانو ائين هليو آهي، زمانو ائين ئي هلندو. پڪوڙا صاحب او پڪوڙا صاحب. ڌوڙ وجھ پڪوڙي کي هڪڙو منٽ ها پڪوڙو ناهي منهنجو پيرو نالو آهي پيرل پيرل پڪوڙو پيرل پاڳلاڻي ها. پڪوڙو پيار ۾ چوندا اٿو توهان کي. پڪوڙو پيار ۾ پڪوڙو به ڇڏ پڪوڙو پاڳلاڻي. اتي هر ڪوئي حسن تي مر ويندي انسان the قيمت ڪوئي نئين انسان the قيمت ڪوئي. رلي ڪلهي تي آ وتون ٿا روز ئي ڪنداسين شادين جي سيزن لڳي پئي آ نه. بلڪل هينئر ته شاديون ماڻهو ائين ٿا ڪن ڄڻ ڪو ٻوڏ ٿي اچي بس معنيٰ وڏ سٽا سو انهيء ڪري سائين کي چوندا اسان گنهگارن کي دعا ڪري پر ميڏي گهر هلسي پهلو. پهلو ميڏي گهر.